اسان جو باغ. آئون آهيان توهان جو هوسٽ ڪاشان. اڄ مان توهان لاء جيڪا ويڊيو کڻي آيو آهيان اها آهي منهنجي باغ بابت. ويڊيو ڏسڻ کان اڳ اسان جو چينل سنڌي اديب سبسڪرائيب ڪريو گهنٽي ضرور ۽ گهنٽي ضرور وڄايو. اسان جي باغ ۾ مختلف قسمن جا وڻ ۽ ٻوٽا آهن. اڄ مان انهن بابت ڪجهه ٻڌائڻ چاهيان ٿو. اسان جي باغ ۾ لڳ ڀڳ 20 وڻ ليمن جا آهن، 4 ٻير جا، ٻه وڻ ٻه وڻ ٻه وڻ انب جا، 15 نم جا نم جا، ٻه وڻ کجي جا، لاتعداد وڻ ٽالهيء جا، انهن کان علاوه ڪيترا ئي ٻيا ٻوٽا ۽ وڻ ٻيا ٻوٽا ۽ وڻ آهن، جن بابت مڪمل تفصيل اوهان کي اسان جي چينل تي ملندي.